حرك راسك. نزل سلاحك. من نزل انت؟ سلاحك بسرعة. راح انزله. نزل سلاحك بسرعة جبان. من انت؟ نزل سلاحك. اقعد مكانك بسرعة بسرعة. ارجع مكانك. اهدى اهدى. انا مقدم بالشرطة. واي شيء يصير بيه الدنيا راح تنقلب على رؤوسكم. ارجع بمكانك واثبت. اقعد. اقعد بمكانك. بابا بابا انت واصدقائك عندي فلوسي هواي بالجنطه، اذا تريد اخذهن وروح. ابو سلمان يسلم عليك. يريد بس الفلاش ناخذه ونروح. يا فلاش، انا ما عندي اي فلاش. راح احسب للثلاثه. اذا ما جبت الطلبته منك اطشر راسها. واحد. قلت لك ما عندي فلاش. دقيقة دقيقة، أنا راح أعطيك فلاشة، أنا راح أعطيك فلاشة. غبية قتلتينا. هاي الفلاشة. افحص بسرعة. دخلهم جوا. لا عافية، الله يخليك، لا عافية، لا عافية. انا لكم ياك لا بسيطة جوا. بسيطة. بالفرنسية يقولون les femmes d'abord.